کھڑی ہے، ٻہوں ساری سردی تھئی کھڑی ہے۔ تے ہݨ قطرہ قطرہ مینہ فل تے کائنی آیا، ذرا ذرا ایویں کݨیاں آندیاں کھڑیاں تھولا تھولا۔ تہاکوں اے ماحول دا وزٹ کرویندا، اے ماحول ݙکھلیندا۔ ساݙی ویڈیو دے نال رہسو اور ویڈیو ساݙی پوری واچ کریسو۔ ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ ݙیہدے پئے وے نا دوستو، اے کتنا سارا گھاہ ہے تے ولا اوندے بعد ادھاری گھلی کھڑی ہے تے گھاہ ہلدا پئے، ایویں جھولیاں کھاندا کھڑے۔ کھجیاں چھڑیاں سب شے ہلدی کھڑی ہے، مینہ دا کݨیاں ہن، ٻہوں سردی تھئی کھڑی ہے، جھاڑے ݙیہدے پئے وے نا۔ ماحول ݙیکھ گھنو، خبر ہے ولا مینہ آوݨے یا نہیں آوݨا۔ ݙیہدے پئے وے نا، ݙیہدے وے کݨیاں ہن۔ ہوا گھلی کھڑی ہے، چھاں تھی ڳئی ہے۔ ہک دور کوں میں پہلے پہلے ویڈیو بݨائی ہئی، جݙاں کوں چینل بݨایا ہا میں، اوں ویلے میں ویڈیو بݨائی ہئی۔ تہاکوں ݙسیا ہم ٻیلی، اے مائنر وہندا پئے، تے مطلب زمینیں کوں مائنر دا پاݨی لڳدے۔ جیڑھا ہک پھکی والا ساݙا ہے، اوکوں ایہو پاݨی لڳدے، باقی لوکیں دیاں زمیناں ہن، انہیں کوں ایہو مائنر دا پاݨی لڳدے۔ اچھا ماحول کوئی اور ساݙی ویڈیو دے نال رہسو۔ اچھا، اے حال احوال ݙیکھو۔ او ڳالھ اچھا بعد وچ کریسوں۔ پہلے ہا نا، پہلے ہا جھڑ مینہ، جھڑ ایویں تھوڑا جیہاں بݨے، ہوا ادھاری گھلی ہے تے مینہ دا کݨاں ہی آوݨ پئے ڳئے۔ تے اس دے بعد ہݨ تاں ہوا گھلی کھڑی ہے، ہݨ نکل آئی چٹکا۔ ݙیہدے پئے وے نا، ہݨ چٹکا نکتا کھڑے۔ پہلے ایویں ہوا ہی گھلی ہے تے ایویں جھڑ بݨے، مینہ ادھاری آندی پئی ہئی، ولا ختم تھی ڳئی ہے۔ اچھا، اے حال احوال ݙیکھو۔ میری ویڈیو جیڑھا ݙیہدے، کوئی انہیں وچوں شیعہ ہے کہ نہ، میں ایں ڳالھوں پچھدا پیا ہامی۔ میں مسجد تہاکوں ݙکھالی ہے۔ مسجد تے پتہ ہی علم ٹنگیا کھڑا ہا، علم کھڑا ہا، علم ہوا نال جھلدا کھڑا ہا۔ ہݨ ہوا تے گھلی کھڑی ہے، ہوا تے اونویں کھڑی ہے۔ تے لیکن ادھاری تے کھڑی ہے، مینہ جھڑ ہݨ کائنی، چٹکا ہی نکتا کھڑے، دھپ ہی ہے۔ اچھا، اے حال احوال ݙسے، سردی لڳی ودی ہے، میں لکار تہوں پائی وداں۔